بسم الله الرحمن الرحیم. ضمن عرض تبریک به مناسبت این عید بزرگ ولادت با سرسعادت امیرالمؤمنین علی ابن ابی طالب علیه السلام محضر شما دوستان، امیدواریم که خداوند متعال به حق مولای متقیان امیرالمؤمنین عیدی همه من و شما رو فرج مولامون امام زمانمون قرار بدهد انشاءالله. هدیه به ساحت مقدسشون عنایت کنید، صلوات ختم کنید. علی مولا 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 علی ای همای رحمت، تو چه آیتی خدا را که به ما سوا فکندی همه سایه هما را. علی ای همای رحمت، تو چه آیتی خدا را که به ما سوا فکندی همه سایه هما را. دل اگر خدا شناسی همه در رخ علی بین، به علی شناختم من به خدا قسم خدا را. به علی شناختم من به خدا قسم خدا را. علی ای همای رحمت، تو چه آیتی خدا را که به ما سوا فکندی همه سایه هما را. علی ای همای رحمت، ناشناسی که به تاریکی شب میبرد شام یتیمان عرب. پادشاهی که به شب برق پوش میکشد بار گدایان بر دوش، میکشد بار گدایان بر دوش. همای رحمت، تو چه آیتی خدا را که به ما سوا فکندی همه سایه هما را. علی ای هما
های رحمت تو چه آیتی خدا را که به ما سوا فکندی همه سایه هما را. بأبي أنت وأمي يا أمير المؤمنين بأبي أنت وأمي وبرهطي أجمعين وبأهلي وبمالي وبناتي والبنين وفدتك النفس مني يا إمام المتقين يا إمام المتقين. به خدا که درد عالم اثر از فنا نماند چو علی گرفته باشد سر چشمه بقا را. به خدا که درد عالم اثر از فنا نماند چو علی گرفته باشد سر چشمه بقا را. برو ای گدای مسکین در خانه علی زن که نگین پادشاهی دهد از کرم گدارا. که نگین پادشاهی دهد از کرم گدارا. در جهانی همه شورا همه شهر علیان بشر کیف بشر شب روان مست ولایت تو علی جام عالم جام عالم به فدای تو علی جان عالم به فدای تو علی. تعجیل در فرج امام زمان صلوات ختم کنید.